سڀن جانورن جي جيڪا سو پاڻ ۾ ميٽنگ ٿي ته راجا جي سيٽ خالي آهي هاڻ اسان جو راجا ڪير ٿئي؟ پوء ڪتي چيو ته مان ٿيان راجا ۽ گڏهه چيو ته مان ٿيان راجا. پوء آخرڪار وڃي ڳالهه اتي بيٺي. چيو هاڻ توهان ٻنهين جي ريس ٿيندي، جيڪو به ڀڄي پهريون ان ڪرسي تي وڃي ويهندو اهو ئي راجا آهي اسان جو. اتي ڪتي چيو ته اهو ڏاڍو ڀلو ڪم آهي، مان گڏهه کي ته ماري ويندس ڀڄڻ ۾، مان منٽ وڃي پهچندس اتڙي. چيو ٺيڪ آهي توهان جي ريس آهي سڀاڻي. هنن کي جيڪو شهر کان ٻاهر نڪري ۽ هنن کي چيو هاڻ توهان ڀڄو ٻئي. ٻئي جو ڀڳا. جڏهن ڪتو جو شهر ۾ داخل ٿيو ته چونڪ چونڪ تي ڪتا ويٺا هيا، ڪتا ڪتي کي ڏسي وڙهي پيا هن سان. هڪڙي چونڪ تان وڙهي جان ڇڏائي ڪتي وري ٻئي چونڪ تي ٻيا ڪتا وري اهي وڙهيا هن سان. ائين ڪتن سان وڙهندو وڙهندو جڏهن ڪرسي تي پهتو راجا واري تي ڏٺئين ته گڏهه اڳ ۾ ئي ويٺو آهي اتي. چي جڏهن به ماڻهو ڪامياب ٿيندو آهي ڪتي چيو جڏهن ماڻهو ڪامياب ٿيندو آهي ته پنهنجا ئي رنڊائيندا آهن پنهنجا ئي دشمن ٿي پوندا آهن. اگر مون کي پنهنجا نه رنڊائين ها مان راجا ٿيان ها ته پنهنجن کي ئي فائدو ڏيان ها نه. ته دوستو ان مان اهو ئي سبق ملي ٿو جڏهن ماڻهو ڪامياب ٿيندو آهي نه پنهنجا ئي دشمن ٿيندا آهن ۽ اهي ئي ساڙ ڪندا آهن اهي ئي سڙندا آهن ته هن ڇاڪان لئه ڪئي آهي هن ڇو ترقي ڪئي آهي ۽ هن جو نالو ڇو ٿيو آهي ته پنهنجا ئي دشمن ٿي ۽ ان کي ڪيرائڻ جي ڪوشش ڪندا آهن ته هن کي ڪيرايون ۽ ٻي ڳالهه توهان کي ٻڌايان ٿو وري هڪڙو هاري هيو ان کي دل ۾ اها ئي تمنا هئي ته مان پنهنجي ڇوڪري کي پڙهايان ڇو جو ان تر جوء ۾ ڪو به پڙهيل ماڻهو ڪونه هيو. پوء ان جو ڇوڪرو جڏهن ٿورو وڏو ٿيو هن وڃي ان کي اسڪول ۾ ڇڏي آيو شهر ۾. اتي ڇوڪري کي چئي ٻار محنت ڪجانء اسان جون وڏيون اميدون آهن تو ۾. اسان پاڻ کي بک ڏک ڏينداسين پر توکي خرچ پڄائينداسين. ڇو جو اسان جي تر جوء ۾ معنيٰ ڪو ماڻهو پڙهيل ڪونهي ڪو. ان ڇوڪري اچي محنت ڪئي اچي محنت ڪئي پوء جڏهن استاد پڇا ڪيو سڀن ڇوڪرن کان ته تون پڙهي ڇا ٿيندين ۽ تون پڙهي ڇا ٿيندين؟ هر ڇوڪري مان جيئن استاد پڇا ڪندا آهن ڪڏهن ڪڏهن ويهي پوء ڪو چئي مان انجنيئر ٿيندس ڪو چئي مان ڊاڪٽر ٿيندس ڪو چئي مان پائليٽ ٿيندس هر ڪو پنهنجي راء ڏيندو ويو جڏهن هاريء پٽ کان پڇا ڪيائين تون ڇا ٿيندين ڀاء؟ هن چيو سائين مان توهان جهڙو استاد ٿيندس مان ٻار پڙهائيندس مان ٿو چوان مان جيڪو گهر گهر ۾ مان جيڪو سو تعليم ڦهلايان، گهر گهر ۾ تعليم پڄي، هر هاري جو پٽ جيڪو پڙهيل هجي، مان اهو ئي ٿيڻ ٿو چاهيان. چيائين انشاء الله تعاليٰ تون ڪامياب ٿيندين. استاد هن کي دعا ڪري ڇڏي. پوء جڏهن جيڪو به امتحان ٿئي پيو ان ۾ پهريون نمبر پيو وڃي. آخرڪار هن جيڪو ته وڏي ڊگري کنئي يعني ڪه وڏي نوڪري هن کي ملي سگهي پئي. هن چيو مان ٿيندس استاد. جڏهن هن ڊگري جو پوري ڪئي، هن جي پيء کي خبر پئي، هاري کي. هاري چيو، منهنجي پٽ جي ڊگري ختم ٿي وئي، هاڻ مان وڃان ٿو اوڏهين، وڃي پٽ سان گڏيون جا پريون. جو هاڻي هاري چيو ته منهنجو ڪنڌ هاڻ مٿي ڪري ڇڏيو پٽ. ۽ سڄي ان تر جوء ۾ جن ماڻهن خبر ٻڌي، خبر ٻڌي ته هن فلاڻي هاري جو پٽ جيڪو ته وڏي تعليم هن پرائي آهي ۽ پهريون نمبر آيو آهي، سڀن ۾ خوشي پيدا ٿي وئي. جڏهن هاري ويو ان کي وٺڻ. اتو پنهنجي پٽ کي جڏهن وٺي اچي پيو، جڏهن ڳوٺن جي ڀرسان جو آيا ته ان تر جوء جا جيڪي به ڳوٺ جا ماڻهو هيا، سڀ انهيء جيڪو سو استقبال لاء بيهي رهيا ۽ وڏا خوش ٿيا ۽ مبارڪون ڏيڻ لڳا ان ڇوڪري کي به ۽ ان هاري کي به ته همٿ تون ڪري پنهنجي ڇوڪري کي پڙهاء ۽ ڇوڪري کي چيو ته جيڪو شابس آ توکي، تون تون اسان سڄي تر جوء جو تون ڪنڌ مٿي ڪري ڇڏيو، جو ايڏي تون محنت ڪئي، هاري جو پٽ ٿي ۽ تون جيڪو تو اعليٰ ڊگريون تون کڻي آيو آهين. پوء ان کان پوء جيڪو تو هن جي شادي هن ڪرائي، هاري پنهنجي پٽ جي، چيائين هاڻي شاديء لائق هن جي شادي ڪرايان. شادي ڪرايائين، صبح جو هن هاري هيو، صبح هليو ويندو هر ڪاهڻ. پوء جيڪا ان جي زال هئي، ان هن کي چيو، ڳالهه ٻڌ، تون ڊگري ته تون جيڪو ته وٺي آهين، پڙهي ته آهين، پر هاڻي تنهنجو پوڙهو پيء وڃي محنت ڪري ۽ تون ستو پيو وڃين گهر ۾، اهو ٺهي ڪونه ٿو. تون به ڪو ڪو نه ڪو ڪم ڪار ڪر يا ڪا نوڪري وٺ. چي مان ڪهڙو ڪم ڪيان؟ چي جيڪو به ڪم ڪرين پر ڪم ڪر. هاڻي تنهنجو پوڙهو پيء هاڻي تون هن کي ڪمائي کاراء. هن هيڏي محنت ڪري توکي پڙهايو آ. چي بلڪل تون صحيح ٿي چوين. صبح ٿيو هي نڪري پيو ڪم ڪار جي تلاش ۾، پر هن کي ڪو به ڪم ڪونه مليو. رات جو موٽي آيو گهر اچي زال کي چيائين ڳالهه ٻڌ، ڪو به ڪم مون کي ڪونه مليو آ. هن چيو هاڻ ڳالهه ٻڌ، فلاڻي بادشاهه وٽ منهنجو چاچو اٿئي اتڙي، ان جو ڪم ڪار ڪندو آ، منهنجي چاچي ڏي تون وڃ، تون وڏو پڙهيل آهين، ان بادشاهه وٽ توکي ڪو نه ڪو ڪم وٺي ڏيندو، جيستائين توکي ڪا نوڪري ملي. چيائين ٺيڪ آ. صبح سوير پنهنجي مائي کي چيائين مون کي ماني پچائي ڏي مان ماني کيو وڃان ڇو جو پنڌ آ پري. هن ماني هن کي پچائي ڏني پنهنجي گهر واري پنهنجي پيء ماء کان موڪلائي پيرين پئي ان کان دعا وٺي ۽ نڪري پيو هي. هلندو آيو هن کي هڪ جاء تي سج لهي ويو. ڏٺي ته هاڻي سج به لهي ويو آ ۽ شهر به اڃا پري آ يا ڏسان ڪا وسين ته لڙي وڃان اوڏهين رات گذاريان اتي. ڏٺي ته هڪڙي جهوپڙي ٺهيل آ. چي وڃان اتي ضرور ڪو نه ڪو ته ماڻهو اتي رهندو هوندو. جڏهن ويو اتي وڃي سڏ وڃي ڪئي ته هڪڙو ڪراڙو نڪري آيو. ان کي چيائين ڳالهه ٻڌ بابا مون کي رات پئجي وئي مان مسافر آهيان راتوڪي رات مون کي رهڻ ڇڏيو اتي صبح مان پنهنجي ڪم ڪار تي هليو ويندس. هن ڪراڙو چيو ته بابا هلي آ اسان ٻه ئي رهون ٿا زال مڙس هلي آ اندر. هي اندر ويو ڏٺائين ته ڪراڙي ويٺي آهي هن جي زال. چي بابا ڳالهه ٻڌ اسان وٽ ڪجهه ڪونهي توکي اسان کارايون تون اسان جي مهمان آهين. چي مون وٽ آهي کائڻ پيئڻ جي لاء سڀ ڪجهه بس مان رات هتي رهندس. چي بابا ڀلي تون سمهي پئه هتي. ماني هن ڪڍي هنن کي به کارايائين ۽ پاڻ به کاڌائين. صبح ٿيو جڏهن انهن کان موڪلائي پيو. ان ڪراڙي چيس چي ڳالهه ٻڌ هڪڙي توکان راز جي ڳالهه ٻڌايون. چي ڪهڙي؟ چي هاڻ هتون تون ويندين اڳتي هڪڙو چشمو ٿو اچئي هڪڙي معنيٰ نئين يا ندي وهي ٿي پئي ان جو پاڻي جيڪو آهي نه تمام قيمتي آهي ڪهڙي به مصيبت اچي ان پاڻي جا ڇنڊا هڻ اها مصيبت ختم. اهو پاڻي بوتل ۾ تون وجهيو کيون وڃجانء. جڏهن به ڪا اهڙي مصيبت اچئي، ڪا پريشاني اچئي ته پاڻي جا ڇنڊا هڻ ختم. هن چيو، توهان جي مهرباني. اتو نڪتو هي بوتل کڻي خالي هنن مون ان چشمي کان اچي هن پاڻي ڀريو ۽ نڪري پيو. آيو جڏهن ان بادشاهي ۾ اتڙي ته خبر پيس ته بادشاهه جي ڌيء آ، جنهن جي مٿان هڪڙو جن عاشق آهي. سو انهيء مٿان هن جادو ڪري ڇڏيو آهي. سو جن جيڪو سو هن کي ماڻهوء جي شڪل ۾ ٿي ۽ هن بادشاهه کي چئي ٿو ته مون کي سڱ پنهنجي ڇوڪريء جو ڏي، مان شادي ڪيانس، نه ته مان توکي برباد ڪندس ۽ ڇوڪري مان تنهنجي کڻي ويندس. اهي دعويٰ هن کي ڏئي پيو. پر ڪيئي ماڻهو آيا پر ڪو به حل نه ڪڍي سگهيا. هن کي اها خبر پئي سڌو ويو بادشاهه سان وڃي مليو. چيائين مان ان جو حل ڪڍندس ۽ مان هيء جيڪو سو جيڪا ڇوڪري آهي تنهنجي مان هن کي آزاد ڪرائيندس ۽ ان جن مون کان مان توکي جيڪو سو جان ڇڏائيندوسانء اگر تون مون کي هڪڙو موقعو اگر ڏين ته. بادشاهه چيو ٺيڪ آهي مان توکي موقعو ڏيندس اگر تون اهو ڪم ڪيو ته منهنجو توسان واعدو آهي جيڪو تون گهرندين مان توکي ڏيندس. منهنجي جان ڇڏرائي هن مون. چيو ٺيڪ آ. هي اتي ئي ويٺو ئي هيو ته اوچتي جن اچي ماڻهو جي شڪل ۾ ٿي آيو. جن چيو ته هاڻ ڇا ٿو چئين مان هي ڇوڪري کي اڄ کڻي ويندس هتئون. جا ڏي ٿو ته ڏي مون کي عزت سان مان شادي ڪيانس. هي اوڏي مهل ئي ڇوڪرو اٿيو چيس ڇا ڪان توکي جي ڀلائي ان ۾ اٿئي تون هتئون هليو وڃ. چيس تون ڪير ٿيندو آن. هن ڇا ڪيو جو بوتل کي کولي ڪجهه پاڻي جا ڇنڊا ان ڇوڪري کي هنيائين. ان مان جادوء جو اثر ختم ٿي ويو ۽ ڪجهه پاڻي جا ڇنڊا کڻي جن کي هنيو ته جن اتان کان ڀڳو هليو ويو. جن چيو منهنجي جان ٿي سڙي، جان ٿي سڙي آخر جن ئي ڀڄي ويو اتان. جن به جند ڇڏي هنن جي ۽ ڇوڪري به ٺيڪ ٿي وئي. پوء بادشاهه چيو ته تنهنجي مهرباني تون جند ڇڏائي اسان جي انهن مون. هاڻي جيڪو توکي گهرڻو آهي تون گهر. بادشاهه هن کي پهريون انعام ڏنا، وڏا وڏا هن کي انعام ڏنئي، ڪي هيرا ڏنئي، ڪي سون هن کي ڏنئي. چي هاڻ تون ٻڌاء توکي ڇا کپي؟ هن چيو ٻيو مون کي ڪجهه نه کپي. منهنجي بس دل ۾ اها ئي تمنا آهي ته مان هڪڙو استاد ٿيان ۽ ٻار پڙهايان، اها مون کي نوڪري کپي. چي ٺيڪ آ توکي مان نوڪري ڏيان ٿو. بادشاهه هن کي اها نوڪري وٺي ڏني، چي تون وڃي هاڻ ٻار پڙهاء، جٿي به تون پڙهائڻ چاهين ٿو وڃي پڙهاء، توکي پگهار ملندي، هي انعام اٿئي، هي پئسا اٿئي، اهي پئسا انعام کڻي سڌو پنهنجي ڳوٺ آيو ۽ بادشاهه کي چيائين اسان کي ڳوٺ هوڏي اسڪول ٺهرائي ڏي، مان ٻار پڙهائيندس. پوء ان بادشاهه جيڪو ته حڪم ڪيو وزير کي وڃ هن کي اسڪول ٺهرائجو اتي ٻار پڙهائيندو. پوء ان اتي اتي اچي اسڪول ٺهرايو ۽ اتي ٻار پڙهائڻ شروع ڪيائين ۽ سڄو علائقو جيڪو به هيو جيڪو ته خوشي مان ماپي ڪونه پيو هن جي مٿان گلن جي ورکا ڪيون ته واه ڙي هاري جا پٽ واه تون ڪمال ڪري ڇڏيو تون جيڪو ته ڪا به نوڪري وڏي نه ورتي بادشاهه کان تون وڏي نوڪري گهرين ته به توکي ملي ها پر تون اهو ئي سوچيو علائقي جي لاء سوچي ۽ علائقي جي ٻارن جي لاء سوچي ۽ تون اسان جي لاء سوچيو اهو ته تون معنيٰ ڪمال ڪري ڇڏيو آهي شابس آهي تنهنجي ان سوچ کي توهان سڀني دوستن جي مهرباني اگر وڊيو پسند اچي ته لائڪ ۽ شيئر ڪجو انشاء الله وري ڪنهن ٻي وڊيو ۾ ملنداسين اگر زندگي رهي ته جتي به هجو سکيا هجو پنهنجو خيال رکجو السلام عليڪم.